السلام علیکم۔ وعلیکم السلام۔ چیئرمین صاحب، جلدی کرو، حجامت بݨاؤ، ٻکری مردی پئی ہے۔ ٻکری کوں ونڄ سوا گڑھا پلا۔ اچھا، ٹھیک ہے۔ بچیاں رہ ڳئن، اوہے جوان جا کر کے۔ فرق دی۔ ہݨ ذرا برش مار گھنوں جوان کوں۔ چیئرمین صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام، ہاں، ݙس کیا ڳئیں؟ ٻکری بے ہوش تھی ڳئی، تاں جری کی سیوا گڑھا پلا۔ جلدی کر، حجامت بݨا۔ میکوں لڳدے ٻکری کے زیادہ توں پھڑکدا کریں، ونڄ۔ میں پھڑکدا ہاں۔ اڄݨ جوان کوں برش مارݨ پہلے سئیں آ ویندن۔ چیئرمین صاحب۔ السلام علیکم۔ ہاں، وعلیکم السلام۔ ٻکری تاں مر ڳئی ہے، چیئرمین صاحب، چکی تے وے حجامت بݨا گھنو۔ شیو وی تھی ڳئی ہے، ٻکری مر ڳئی ہے تے شیو وی تھی ڳئی ہے۔ ٻکری ہݨ۔